السلام علیکم ناظرین۔ ناظرین، تساں ݙیکھدے پیو بایو سیف فارمنگ تے اساݙے یوٹیوب چینل کوں ݙیکھݨ واسطے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تساں تک بآسانی پڄ سڳے۔ اساں ہر روز ہک نویں ویڈیو دے نال ملدے سے تساں کوں۔ تے تمام ناظرین کوں گزارش کریسوں کہ اساݙی ویڈیو ݙیکھݨ کیتے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ناظرین، اڄ شوگر کین ویلݨے دا افتتاح کریندے پیوں، ماشاءاللہ، الحمدللہ۔ دعا کریسو اللہ تعالیٰ اساݙے رزق اچ، روزی اچ برکت عطا فرماوے اور حلال رزق کماوݨ دی توفیق عطا فرماوے۔ ناظرین، جیویں کہ تساں کوں پتہ ہے، شوگر کین تیار ہے، ماشاءاللہ گنا ایں ٹائم تیار ہے تے ملیں والے وی ماشاءاللہ تیار ہن۔ کافی ویلݨے وی چل چکے ہن پہلے۔ اڄ ماشاءاللہ اساں وی افتتاح کریندے پیوں ویلݨے دا، الحمدللہ۔ تے تساں کوں ہݨ تعارف کرویندوں ڄام اکرم صاحب دا۔ ڄام اکرم صاحب، اتھاں کھڑو سئیں۔ ڄام اکرم صاحب، ویلݨا چلیندے پیو سئیں اڄ؟ جی، اساں اڄ چلیندے پیوں، وݙا زبردست کر تے چلیندے پیوں۔ ماشاءاللہ، ڳڑ شڑ بݨیسو سئیں؟ جی ہاں سئیں۔ کاریگر کون ہے سئیں؟ کاریگر میݙے ماما شبیر۔ ٻیا سئیں؟ ٻیا مولوی حسن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوکھے عرصے توں تجربہ ہے سئیں کم کار دا؟ کافی عرصہ دا۔ 25 سال، 40 سال دا ماما شبیر۔ چوکھا عرصہ تھی ڳئے سئیں ڳڑ بݨیندے ہوئے؟ تھی ڳئے کوئی 30، 35 سال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چنڳا ڳڑ بݨا گھندے وے؟ جی ہاں۔ زبردست ڳڑ بݨدے، صاف ستھرا؟ جی ہاں سئیں۔ ماشاءاللہ۔ اے سئیں کڑاہ وغیرہ جیندے ڳڑ بݨسے تے اظہار دا خیال کریندے پئے ہن ڄام اکرم صاحب سئیں۔ ماشاءاللہ، ویلݨے دا افتتاح کریندے پئے سے اڄ۔ اڄ سئیں ماشاءاللہ ویلݨے دا افتتاح کریندے پئے سے۔ او ہن سئیں ڄام اکرم صاحب۔ اے ہن سئیں مولوی حسن صاحب سئیں۔ ماشاءاللہ سئیں، اظہار خیال کرو سئیں، کیݙے آئے وے، کیا کرݨ آئے وے؟ جی ہاں سئیں، الحمدللہ ویلݨا چلیندے پیوں سئیں۔ ماشاءاللہ سئیں۔ ڳڑ بݨیسوں انشاءاللہ۔ ماشاءاللہ۔ بھلا کیݙے کریسو سئیں ڳڑ بݨا تے؟ جو سئیں جیندے نصیب وچ ہے وہ کم سئیں۔ اچھا۔ منڈی تے نیسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔